منی دوست و ہمبلاں، بزرگ و کماشاں و مڑاہداریں زالبولاں، انچو شما دراہ سرپد ئے کہ مروچی سرجمیں دنیا یک ترسی آماچ انت۔ آ ترس چی ئیگ انت؟ آ ترس کرونا وائرس ئیگ انت۔ وہدے یکے کرونا وائرس ءِ نام ءَ گریت، جان ءِ پٹ بال گرگ ءَ لگ انت، پاد لرزگ ءَ لگ انت۔ پرچا کہ کرونا وائرس ءَ بنی آدم تنی وہدی باز نقص داتگ۔ کرونا وائرس چی یے؟ آخر چی یے کرونا وائرس؟ بیائے زانیں کرونا وائرس چی یے۔ کرونا وائرس یک انفیکشن بیماری یے۔ اے بنی آدم ءَ چہ شکم ءَ چہ بیمار کنت۔ بزاں کہ اے انسان ءِ پیپڑیاں ہراب کنت۔ و اے وائرس انسانانی نیاما باز تیزی ءَ گوما پھیلیت۔ اے چہ یک مردمے ءَ چہ دومی مردم ءَ، دومی مردم ءَ چہ سیمی مردم ءَ، و سیمی ءَ چہ باز زوت باز مردم ءَ روت سر بیت۔ ما چو زانیں کہ کرونا ءَ مارا وتی آماچ کتگ۔ طبی ماہرین ءَ لہتے ایشی ءِ نشانی گوشتگ انت۔ آ نشانی چی انت؟ بیائے چاریں آ نشانی چی انت۔ اولی پشانگ گپت، دومی تپ گپت، سیمی کلگ گپت و گٹ درد کنت، چارمی سر سک باز درد کنت، پنچمی ساہ زیرگ ءَ ہم گرانی بیت۔ بلے اے ہم الم نہ انت کہ اے نشانی تئی تہا بہ بنت و تو کرونا وائرس ءِ آماچ ئے۔ اگاں اے نشانی تئی تہا بہ بنت، گڑا ٹیسٹ کنائینگ و ڈاکٹر ءَ روگ المی انت و ترسگی نہ انت، پرچا کہ ما کرونا وائرس ءَ چہ وتا رکینت کنیں۔ بلوچ گوشاں سرے ساٹ ءَ 100 سال عمر انت، بزاں چہ کرونا وائرس ءِ رکگ ءِ ہاترا پرہیز کنگ المی انت۔ طبی ماہرین ءَ چہ ایشی ءِ رکگ ءِ ہاترا لہتے پنت و نصیحت کتگ انت۔ بیائے چاریں آ پنت و نصیحت چی انت۔ ہرچ کار ءَ پد دستاں بشود ات، ماسک کارمرز بکن ات، چشگ ءَ چہ پد ٹشو پیپر یا رومال کارمرز بکن ات، دست مہ ملین ات، بزاں ایوکا سلام بکن ات، پرچا کہ دست ملینگ ءَ چہ اے باز زوت پھیلیت و باز مردمانی مچی مکن ات۔ من امیت کناں شما مئے پنت و نصیحتاں زیرئے، نا ایوکا وت و وتی لوگ ءِ مردماں، وتی شہر ءِ مردماں، بلکیں وتی سرجمیں ملک ءَ چہ اے وبا ءَ بزاں کرونا وائرس ءَ چہ رکینگ ءِ جہد ءَ کنئے۔ و یاد بدارئے، میر عبدالغفور کلمتی ویلفیئر ٹرسٹ ہرچ وڑیں وشی و گرانیں وہدا شمئے ہمراہداری کنت۔ وتی ہیالا بدارئے، اللہ ءِ باہوٹ ئے۔